حجت شاید بینو احراج شارگوشین کونو فی مقام البیان. اگر مجتهد مقام افتای که نه فتوا په حجت دین، اما مقام افتای که میتو خود سیاسی تقریر چک بینیوتو دو عوام من حجت من اولا من خود در سوگیا مثلا عنوان امام استعمال خوی دی عمل پس کاشو بچینچی فقط جواز من خوی نظرین، لیکن مقابل علامه تهرانی قبول حرام قطعی مرجع تقلیل امام زیر بحرام قطعی کا فتوا تنسے. حالا علم اصول یعنی اگر امر دائر شک بین المحظورین بین الحرمت والاباحه چانا جانب حرمت و اخذ بروشین شاید یو حکم الزامی حکم غیر الزامی رساله انو نظر دیو نظر کن اسپرو رساله کمی التوس اگر مجتهد فقط فت چیز جائز فت چیز حرام زرنا جائز زر کن بفانس حرام زر کن بکن اجتناب بوز زر دو قانون بکن پس دو چات سوم نیزرسی نماز جمعه بغداد زلزلو دی مقابل خود آقا خمینی فیقو کوئی فیقو زر نیمی تقص بسیه روح الله کتحال مازر شد تقریبا کلیم موجود یود ای شما چکنا امینیز امام امت سلام الله علیه زر بکد یا آقا خمینیز کوئی یاد جخص پوته تنس چانه بالکل راضی مت شد چانه غطان یون تانگتز مجتهد نیسی نظر پو از نظر علمی گاز مطابق روایت زرسو مسلم دیسی دی روایت پس الامام واحد و دهری زر دی روایت پس زرد مثل علامه تهرانی سپرو مطابق روایت یو دو حق این شهید صادر اسپرا اشتباه وقتی که حمل باروشین دو متا قابل قبول من چانه حجیاتی کنه ساقط سون گی کنتا یا دلیل لمپو چانه نائب بول امام نمیزر برگزده دی امام تق باید تاریخ بخورن شهید در خود چیگر گم نیوزین من نایبت اربع امام میزر بد کلینی بچوکسون ل امام میزر بد امام مانا چین اس میں جانے کی ضرورت نہیں ہے. دودھ سے یہاں تکلیف اتنا دودھ سے یہاں نلا اگر دی ہمدردی اتنا رنا رہبر پیا کچھ ہے امام ضرب پو عقیدی مسئلہ شوس یا نسی تقلیدی مسئلہ شوس چی مسئلہ شوس نشوس رہبر پیا کو مجتہدین یعنی من جو خورید یا پسی امام خمینی ضرب جس دلیل پہ جس نیت پہ رہبر پیا پسی امام خمینی ضرب نیا سیا نیت پہ ضرب جہنمی سو جنتی سو خواہ پتھالے شیز خان چناتا مین دے تو ناسی عرض بجوان کو اللہ مومنین لا امام ضرب یا نتامیت خیر اختلافات یہ پندو چاند ذری میں یہاں دیں اولاد کے مد رہو دیں سونا چکن کبھی بھی لا حاصل گفتگو ان دی حل خوان ہوئے میں چینا چوک دوسرا آتا ہے من کن تو مولا فہازا علی اندر بنگاتا چرت یعنی جس کا میں مولا اس کا علی مولا ترجمہ سون دینا آتا ہے شیعہ نہ سنی درمیان راز پچیت مولا پچیزے بندر بنگاتا ہے مولا ملا پو حاکم حکومتی عنوانی کے ذر بن نائے حاکم اسلام رہبر ان آج وزیر اعظم عنوان نائے مانا پو دو تامن ماتی برادران اہل سنت ذر من جو غیر نزدیک تو مولا کا مانا دوست ہے یعنی پیغمبر سے غدیر انو دوست اعلان بسپن متا ذر نا پیغمبر غدیر انو حاکم اسلام اعلان بسپن صدر اسلام اعلان بسپن مانا فرق سو دے تو متا زبردستی کو مزر ذر کھان کافرین ذر بیان ہوا جس طرح وہ نہیں مانتا ہے مسئلہ حل نہیں کرتا ہے دولو قرآن جو لکم دینکم ولی دین کھری نظری کھری در جو نی نظری بھی در جو آپس